Quel bureau, madame? Ah. C'est plutôt à gauche. الناس مساجدين بالمئات ما خلوهم شو دخلوا يصوتوا بالمئات ألاف الناس ما تهمناش بالأحزاب شكون باش يربح وشكون ما يربحش ما هيش مهمتنا هذه اللي يربح صح عليه احنا مع حق المواطن التونسي باش يعبر على صوته فقط الناس فيهم المشكلة شوف المشكلة فما اللي سجل وفما اللي ما سجلش وفما اللي مسكين في جرنوبل قالوا له برا لجرنبالي مسجل فما اللي في نيس فما راجل معاق البارح جاء مسكين من أورلي معاق باش يسجل باش يمارس حقه وقت اللي خلط ما عندوش الحق باش يسجل فترة تسجيل وفات هي معناتها يا ولدي تسجيل مستسجل البارح في الأخبار الوطنية قالوا ببطاقة التعريف وبجواز السفر عندك الحق باش تصوت وصلت الناس وهي بالمئات تحت المطر تعرفها ما صوتوش بالمئات نعم بالمئات الناس البارح واليوم 2011 ديجا فوتي بيت نخدم بالليل وجيت نفوتي ونرجع علاش علاش مع فرنسا نفوتي ومع بلادي لا مش معقول سامحني انا نجي سامحني وشد السفر سامحني ما مشيتش نجيب من اليوم نجي من نجم راني نو في الناس تعزلوا في الناس راني نو في الناس رجل واحد يا حيوانات نحن حيوانات نحن مش والناس عملوا واحد عيب مش حيلين مش ترافيكون هاي انت ترافيك ترافيك ديال ترافيك تخدموا معاه حزيك مش مستقلين مش مستقلين مادام تقول الواحد ما عندكش الدروات تنتخب انت غير مستقل علاش ما نصوتش التصويت نتاعي صوت هاني شدت وانا ما نبيش نصوت ايه علاش على خد اربع هو 99% هاني انا ما صوتش وعلاش هاني كيف نطلبوا حاجه نطلبوا مثلا اجلاه نطلبوا اجلاه مع السلامه ومرحبا بكم في باريس قدام قنصلية تونس بباريس انا مواطن تونسي من البارح منعوني من الفوت بتعالة كوني ما سجلتش روحي في جويليا لكن انا سجلت روحي في جويليا وانا مسجل في قنصلية باريس كي جاي يلوج على اسمي يلقاوني مسجل في بوردو مسجل انت في 2011 ولا مسجل في 2011 من 2011 وانا في باريس مقيم بباريس اش حاسني طول بوردو وهذا الكل قالك ما فماش حل لا ليزي عطاتهم حل ولا ليري عطاتهم حل وانا عندي جمعتين هاو بعثنا ميلوات هاو كلمنا هاو ما فما حتى حل قالك ما عندكش حق تفوت معناتها يسرقوا لك صوتك عيناني الى اليوم ما خذاوش الرقم نتاعك قالوا لك نتصلوا بيك باش خذاو الرقم من البارح واحنا خذاو 200 رقبه البارح احنا خذاو ارقامنا الكل ونستناو في الحلول نتاع اللي يجي من البارح اتصلوا بيك ولا ما اتصل بيا حد وما سمعنا حتى نوفال اليوم كي كملت جبت الورقه هذه اللي لقيتها واللي تثبت لي انا في باريس ولا قال لي ليزي وقفت وقامت على ساقيها قلت ان شاء الله تتحرق ليزي تو ومنها قال لي لا الورقه نتاعك مترفكه اه بون وليت ليزي ولا يتهم فيا انا مترفك في الاوراق معناتها شوف معناتها الكل وقاحة ونوصف بهم معناتها هو نورمالمون الناس اللي مسجلين في 2011 معناتها اوتوماتيكمون هذا اللي صار اللي ما صار الجمله معناتها ومش كان ماليش وحدي معناتها كان جيت وحدي صحه معناتها واحد على الف ما يظهرش لكن تبارك الله البارح 200 واليوم 200 وغدوه 200 ما شاء الله معناتها هذا ما في بيرو بركه معناتها فيما بالك باقي المكاتب معناتها Alors, Anna, je suis résidente en France. Je me suis inscrite au consulat de Pantin en 2011 et j'ai voté à Asnières. Et ce n'est
Kayak en juillet. Je me suis inscrite sur le site internet de Nesna. Sur le site, c'était, ils ont bien précisé le bureau de vote, il est à Nières. Il y a une semaine, je voulais vérifier l'adresse de mon bureau de vote. J'étais surprise de découvrir que mon bureau de vote, il s'est déplacé au Koweït. Je n'ai aucune relation avec le Koweït. Donc, j'ai envoyé un mail à Alizi, à Liri, à Atid, à Mouraqibout, Club Sedania. Donc, du coup, une semaine plus tard. Finalement, tu es de Mouraqibout Atid. Oui, je suis finalement de Mouraqibout Atid. La réponse de Lizzie que j'ai reçue le jeudi soir disait que de 1 en 2011, a priori selon eux, j'ai voté avec un numéro de passeport qui n'est pas le mien parce que mon passeport il est émis en 2009, donc logiquement aujourd'hui je peux pas, normalement mon passeport aujourd'hui il doit être daté soit de 2011 ou plus, c'est pas normal. Donc et avec mon nouveau passeport et, eux ils disent que c'était volontaire de ma part de m'inscrire au Koweït. J'ai aucun rapport avec, avec le Koweït. Ici sur place, je suis venue, j'ai expliqué ma situation. Ils m'ont dit, bon, il n'y a pas de solution. De toute façon, tu ne votes ni pour la législative, ni pour la présidentielle. Par contre, tu peux toujours porter plainte. Ah, quelqu'un, ils n'ont pas précisé. Après, en fait, Lizzie, c'est ça, pour sa défense, elle dit qu'en fait, c'est très très normal que sur, dans la base de données, que ton numéro de carte d'identité nationale, il ne correspond pas forcément à ton numéro de passeport. Donc, il avoue aussi que leur base, elle n'est pas cohérente, qu'il s'agit d'un bug informatique. Par contre, il s'agit d'un bug informatique. Mais bug informatique, je comprends pas, c'est la responsabilité de Lizzie. C'est de Lizzie. Lizzie, elle est responsable de ce site. Tout à l'heure, il y a TV5 qui sont venus ici. La journaliste, elle est rentrée voir un responsable ici. En sortant, elle nous a dit que le responsable, il a expliqué que le site il n'est pas sécurisé et que n'importe qui peut utiliser un numéro de passeport ou une carte d'identité et modifier l'inscription de qui que ce soit. Donc en gros, nous, on est en train de donner nos identités à Lizzie. Après, Lizzie, elle avoue que son site il n'est pas sécurisé, que n'importe qui peut récupérer mon identité, modifier mon inscription, voire même utiliser mon identité pour faire ce qu'il souhaite. فما عبيد قايدوا اساميهم دونك احنا عندنا ليست هذي وانا سا اوسي سا سي اون اوتر ليست سا سي اون اوتر ليست اي اون ا دوتر ليست كي اون ايتي انفويي دوتر ليست عندنا دي سنتين هذوما Il y a des centaines. Et ça, c'est uniquement ici au consulat de France. Il y a une liste d'hier aussi, ici au consulat. Après, tous les bureaux de vote ont rencontré les mêmes problématiques. Après, le chiffre exact, je suppose que soit Lizzie, parce qu'eux aussi ils sont en train de noter les personnes qui ont eu un problème d'inscription. Et puis il y a Mouraqibout et Atid, ils ont d'autres listes. Donc je ne sais pas si ça sera centralisé et compté vers la fin et donné un chiffre exact. Mais voilà. Donc, il y a une petite qui via internet, comme tout le monde, SIF, les pré-inscriptions. Sachant qu'en 2011, je me suis inscrite à Unifibéris et j'ai voté à Paris. J'ai choisi mon bureau de vote Belize, j'ai suivi les démarches. J'ai été pour vérifier dans quel bureau exactement, au cas où, parce que j'ai entendu dire que les bureaux de vote. La ville de Troyes, Reims, sachant que je n'ai aucun rapport avec la ville de Troyes. Donc, parce que c'est pas normal que mon pays perde ma voix, parce que c'est mon droit de voter et c'est un devoir. Comme j'ai dit ce matin, il y a dans d'autres pays des politiques qui disent ou là l'abeille, puis ils votent, ils votent, ou je mets un vote blanc ou abstention. Voilà. Bien sûr, bah, des emails, l'email Easy, Iri,
شو اسمهم عديد مراقبون لي مراقبون لي مي جي سي جي با او دي ريبونس مع لي زي راهم سي دي زارشي نول راهم اي سون با اورغانيزي اي فون شي لي تونيزيان يحبوا يعملوا ذبذب هكا باش الناس يبداو ماشيين من هوني من هوني حتى لين يفدوا يوليو اي ديسيد اي فون با فوتي مي نحنا اون فا فوتي مي سي دي نول وبعض الانتخابات كي ديغاج دو نوتر بيزاج دي سالوبا فوالا قالوا لي بوزيت انسكريت في باريس جيت نلقى روحي مانيش انسكريت جمله مش موجوده بالكل اورليان واحد في فري واحد في الفصولية وانا بوزيت في اورلي نفس العام هذا مقيم عنده 50 عام مش قال له نخرج لك انت نخرج لك قال مش حاسس فيها والله صحيح والله استحق له حتى كله بين يمشي فوت يمشي فوت يمشي فوت يودي الفوتو لهم لهم اما حاجتهم بعدد باش يخلوا فور دينونسي سا جرينا بالاخر جينا هنا قال لك جانا واحد البارح شكون جابه من عرش قال لك انت ما عندكش الحق تنتخب انا ما عندكش الحق تنتخب يعني مسجل في القائمه مسجل وانتخبت 2011 فوت نتاعي انا لان انتخبتهم وشدوا البلاصه تو ما عادش حبوا يخرجوا قال لك 5000 انا مضروب عليهم عندنا حل اخر تو سامحني يا خويا مش حد شيء حسمي يحكي وقال لك 5000 واحد ما لقاوش عاد قال لي هو فمه الرئيس القسم المركز نتاع الانتخابات قال لي هاو شوف مضروبين عليهم وما نجم نعمل شيء وقانون انا قانون انا قانون يا ولدي جبد لي ليستينغ نتاع الواحد اللي مقيدين من تونس جوا قال لك لا ما عندناش ليستينغ احنا هكاك وما لكاش قيد فيهم في الدوسي باش يصحوا قدام اساميهم قال لك لا بالاسامي بعثوهم لنا هم على الانترنت كيفاه انت لا اعمل انت بعت على الانترنت من هنا قول لهم وين الدوسي نتاع 5000 تونسي اللي نحيتوهم نتاع 2011 وعلاش صرصار يتكلم ويقول 2011 اوتوماتيك 2014 اوتوماتيك يعطيه اوتوماتيك على سنونه القانون عندك الحق بيتخ تعرف الباسبور اهو انا لي توت هاي يجيب بروسي هاي يجيب بروسي هاي يجيب بروسي هاي يجيب بروسي انا يا بطل لي توت انا هو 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 مع بعض السوس مع بعض ناس كلك هاي انا لي توت انا هاي انا كده بالشارع انا ما عنديش حق انا ما عنديش حق نموت نحكي لك يلزم الناس انت ثواني والناس بالسيف عليك عليك هاي سيدي Я сам говорю, что
شفيق صرصار يتحمل مسؤوليته على اللي صار في تونس وعلى اللي صار في فرنسا. الوكر هذا اللي كان وكر متاع بوليسية ولا وكر متاع تزوير الناس، مهما كان الحزب اللي باش ينتخبوه، نحن مع حتى حزب، مع حتى كل مواطن تونسي حر باش يعبر على رأيه. فانا مانيش مسلمين في حقنا، لهم حق الفوت، حق الفوت. مانيش مروحين حتى لين نصوتوا، مصوتين مصوتين، مانيش مروحين، ما فما حتى نقاش في الحكايه هذه معناتها.